سج چنڊ کان وڌ جنهن جو جمال آ، او ساري حقيقت آهي سچي ويو مٺڙو محمد، گهوٽ اچي اسان امت جا ٻيڙا پار ٿيا، خوشيون ملهايو، اٿو جهومو ڳايو، رنگ دنيا ۾ ويا رچي ويو مٺڙو محمد، گهوٽ اچي اسان امت جا ٻيڙا پار ٿيا. حسن بي مثال چئو سبحان الله. سبحان الله. حضرت ميمونه بنت درڪ صحابياڻي 72 سال عمر ٿي ويس، پنهنجا پوٽا، ڏوهٽا، پوٽيون، ڏوهٽيون ويهاري. انهن کي چئي ٿي، ابا مون کان ڳالهه ٻڌو، مان ننڍڙي عمر جي هيس، منهنجو پيء اڃا مسلمان ڪونه ٿيو هو، صحابي ڪونه بڻيو هو، حجة الوداع جو موقعو هيو، منهنجا محبوب ڪوهه صفا ۽ مروه تي سعي پئي ڪيائون، محبوب ڏاچي تي سوار هيا، مصطفيٰ ڪريم کي صحابه ائين گهيريو بيٺا هئا، جيئن خانه ڪعبي جو حاجي طواف ڪندا آهن. مون مٿڀري کان ڏٺو. پيء کي چيم، مون کي ويجهو وٺي هل، مان ان کي ڏسان. سبحان الله! ته پيء مون کي وٺي آيو. محبوبن جي نگاهه منهنجي پيء تي پئي. بس اک ملڻ جي دير هئي. هو پنهنجي اکين تي اکيون ته بند هٿ رکڻ لڳو. مان پڇيومانس بابا ڇا ٿي ويو؟ چوي ٿو او منهنجي نياڻي خبر ناهي هن نوجوان هن نوراني چهري واري جڏهن مون ڏي نهاريو ما يحدون اليه النظر تعظيما له منهنجي اکين ۾ جوت نه رهي آ جو ادب وچان اک ڀري به ان جي چهري ڏي نهاري نه سگهان. چئي ٿي مان مٿي نهارڻ جي ڪوشش ڪئي، مون کي مصطفيٰ جو چهرو نظر ته ڪونه آيو، رش هئي ماڻهن جي وچ ۾، پر مون محبوبن جي پاڪ قدمن مبارڪن جون آڱريون ڏٺيون. قدم مبارڪ جون آڱريون. چئي ٿي انگوٺو ڏٺو. چئي ٿي الله جي عزت جو قسم آ اهو انگوٺو اهڙو ته حسين اهڙو ته نوراني آ مون دنيا ۾ سج چنڊ کي به ڏٺو آ گلاب جي گل جي نزاڪت ۽ لطافت کي به ڏٺو آ پر جهڙو حسن جهڙو ڪمال محبوب جي پاڪ انگوٺي جو آ اهڙو جمال مون اڄ تائين ڏٺو ئي ناهي. سبحان الله. نوري نوري تلوي هي پياري پياري جلوي هي چاند جن ڪي چوکٽ پر ڀي ڪلين آيا هي هٿ مٿي کڻي چئو دو جهان ڪي والي ڪا دو جهان پي سايا هي ان ڪو تو خدا ني ان ڪي مرضي سي بنايا هي دو جهان ڪي والي ڪا دو جهان پي سايا هي. سبحان الله. محبت سان جهومي پڙهو صلي الله عليه. وڏي آواز سان صلي الله عليه. ابا ٿڪجي ته ڪونه پيا آهيو نه؟ اڃا ته يارهين شريف اڃا ميلاد ئي ڪونه پورو ٿيو يارهين ڪاٿان ايندي. منهنجي محبت جا عاشقو، مصطفيٰ ڪريم جا پروانو، الله جي ذات بابرڪات جيڪي پنهنجي محبوب کي ڪمالات عطا فرمايا. حسن جو رڳو هڪڙو مثال، رڳو چهري جي ڳالهه. اعليٰ حضرت به گويائي ٿيو. چئي ٿو هي ڪلام الاهي ۾. شمس و ضحا تيري چهره نور فضا ڪي قسم قسم شب تار مين راز يي ٿا ڪي حبيب ڪي زلف دوتا ڪي قسم. سبحان الله. منهنجا محبوب سيدنا ابوبڪر صديق کان پڇيائون، سائين محبوب جو تو چهرو ڏٺو، ڀلا بيان ڪر ته ڪيئن هو؟ سائين فرمايو ڪدارة القمر. ائين نه فرمايو ته چنڊ جهڙو نه. فرمايو جيئن چنڊ جي چانڊوڪي ڪائنات جي ذري ذري کي منور ڪندي آ ۽ پڇڻ وارا هن ڪائنات ۾ جيڪو حسن ۽ جمال ڏسين ٿو قيامت تائين خدا جي زمين تي الله جي هن خلق جا مخلوقات جا جمال ۽ حسين منظر نظر ايندا، انهن جي اندر جوهر ۽ چمڪ آهي ته منهنجي محمد مصطفيٰ جي چهري جي چانڊوڪي آهي. چنڊ ستارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. چنڊ ستارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو، اول منهنجو محبوب هيو، اول منهنجو محبوب هيو، پيغمبر پيارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. حور ملائڪ عرش نه هئا، گل ڦل ٻوٽا فرش نه هئا، وڻ ۽ وينجهارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. جنهن جي دل ٺري ٿي هٿ مٿي کڻي چئي سبحان الله. بادل ۽ برسات نه هئي، ڏينهن نه هو ڪا رات نه هئي. ڪڪر ڪارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. ڪڪر ڪارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. لوح قلم ڪائنات نه هئي، مڙئي مخلوقات نه هئي. جبرئيل پارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. اوهان ته عاشق هو، اوهان کي نعتون به وڻن پيون، شعر به وڻن پيا، اوهان جي دل ٺري پئي، پر جن کي نه وڻندي آ، انهن کي پيٽ ۾ سور، پوء ڇا چوندا ته سني رڳو نعتون پڙهندا، چوندا آهن نه ڀلا. قرآن قرآن خدا تنهنجي منهن تي قرآن گهمائي ته سمجهه ۾ اچي توکي پر توکي جواب ڏئي ڇڏيان اوهان به عاشق هو ته ياد ڪجو ڪو اهڙو ملا ٽڪرايو ته ٻڌائجوس. جنت جهنم نام نه هو ڪوئي ڪتاب ڪلام نه هو. جنت جهنم نام نه هو، ڪوئي ڪتاب ڪلام نه هو، اڙي ملا 30 سپارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. هٿ مٿي کڻي چئو، 30 سپارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. سبحان الله. اول منهنجو محبوب هيو، اول منهنجو محبوب هيو، پيغمبر پيارا پوء ٿيا، اول منهنجو محبوب هيو. سبحان الله. منهنجي محبوب جا عاشقؤ، مصطفيٰ جو هر معاملو نرالو. اهي ڪمالات جيڪي صحابه اکين سان ڏٺا. اکين سان ڏٺا. منهنجا سهڻا حبيب مطاف ۾ نفل نماز پڙهن پيا. ابوجهل آيو اچي گوڙ ڪئي. محبوبن سلام ڦيري ابوجهل سان ڪلام نه ڪيو، رڳو نهاريو. نظر کڻي جو نهاريو ته ابوجهل جي زبان گنگ ٿي وئي. چوڻ. لڳس ته تون پنهنجي پاڻ کي وڏو رئيس پيو سمجهين، چوين پيو مان ڪڄ مناظرو ڪندس، زبان ڇا جي ڪري بند ٿي وئي آ؟ ابو جهل چيو يا ربي خبر ناهي پر محمد جيئن جو مون ڏي نهاريو ته منهنجي زبان کي مهر لڳي. سبحان الله. صلي الله عليه وسلم. چيائين ڀائو منهنجو يار آ حبيب عجمي يمن جو وڏو آسماني ڪتابن جو عالم آ ان کي گهرايان ٿو اهو مناظرو ڪندس. گهرايائون. حبيب عجمي محبوبن وٽ آيو. چيائين سائين توهان جي قوم وارا چون ٿا ته تون وڏو جادوگر آهين. پر مون آسماني ڪتابن ۾ معلوم ڪيو آ، جادوگر جو جادو زمين تي هلندو، آسمان تي نه هلندو. تون جيڪڏهن سچو پيغمبر آن ته پنهنجي رسالت جي گواهيء جي لاء اڄ چنڊ کي اشارو ڪر ته چيرجي اچي تنهنجي شاهدي رسالت جي ڏئي وڃي ته مان ايمان آندو. بابر مسڪرائي فرمايو ته تون ايمان آڻيندين تو وارا يار آڻيندا؟ جيسين انهن جي پڪ ڪانهي باقي مان جي پڪ آهي. منهنجي آقا فرمايو عرضت علي امتي في صورها في الطين ڪما عرضت علي آدم عليه السلام اعلمت من يؤمن بي ومن يڪفر بي فرمايو قيامت تائين جيڪي به ايمان وارا ايندا، جيڪا منهنجي امت اچڻي آ، ڪير ايمان آڻيندا، ڪير انڪار ڪندا، مان محمد سڀني کي سڃاڻان ئي ڄاڻان ٿو. سبحان الله. فرمايو توارا يار ڪونه ايمان آڻيندا، پر تنهنجي مٿان حجت قائم ڪرڻ لاء مان ائين به ڪيان ٿو. ڪوهه صفا ۽ مروه جي درميان آهي. آقا آڱر جو اشارو ڪيو. چئو سبحان الله. عقل والي زمين پر هي ششدر چاند ٽڪڙي هوا هي فلڪ پر ساري دنيا هي محو نظارا آپ انگلي اٺائي هوئي. اشارو ڪيو ته چنڊ چيرجي آئي. مصطفيٰ جي قدمن ۾ اچي ڪلمه شهادت پڙهي واپس پنهنجي مقام تي هلي ويو. منهنجا ادا اشارو ڪري ته چنڊ چيري پيو ڏي. صحابه اکين سان ڏٺو. منهنجا محبوب سهڻا امام سخاوي رحمة الله عليه حديث آندي. سفر تبوڪ جيش العسره کان واپس پيا اچن. اڃا مديني طيبه کان هڪڙي منزل پري ها. منجهند جو ٽائيم آ، گرمي آ. صحابه عرض ڪيو سهڻا پاڻي ختم ٿي ويو. محبوبا پاڻي ڪونهي، سواريون اڳتي هلي ڪونه ٿيون سگهن، پاڻي پيئڻ لاء به ڪونهي. محبن فرمايو، ڀلا ڪنهن وٽ ٿورو ڪو پاڻي هجي، ڳولا ڪيون، هڪ لوٽو مليو، ان ۾ پاڻي ڪيترو هو، آڱر وجهه ته مس هي نونهن جو پور پسي، ايترو پاڻي، يا رسول الله هي پاڻي آ، محبن جي خدمت ۾ آندم، آقاء دو جهان! پنهنجو هٿ مبارڪ پنج آڱريون ان پاڻيء جي لوٽي ۾ وڌيون. آڱريون وجهي هيئن مصطفيٰ آڱريون مٿي ڪيون ته پنج نديون جاري ٿي ويون. ادنس ٿو فرمائي ته اسان 1900 کان وڌيڪ هئاسين. گهڻا؟ 1900 کان وڌيڪ هئاسين. اسان پاڻ پاڻي پيتو، اٺن کي گهوڙن کي پياريوسين، ٿانو ڀرياسين، مشڪيزون ڀريوسين، پاڻي جڏهن ڪافي ٿي ويو، بابل فرمايو هاڻي ڪافي آ، عرض ڪيو يا رسول الله سڀ ڪجهه ٿانو مشڪيزا ڀرجي ويا، جانورن به پيتو اسان به پيتو، محبوبن پنهنجون آڱريون مبارڪ بند ڪيون ته نديون بند ٿي ويون. بابن جو صحابي حضرت نعيمان، حضرت نعيمان ٻهراڙيء جو صحابي هو. محبن جي بارگاهه ۾ ايندو هو ته ڪڏهن ڪڏهن ڳالهيون مٺيون ڪندو هو حضور کي مسڪرائڻ جي لاء. عرض ڪيائين سهڻا! پاڻي ته پياري پر پاڻي جو ذائقو واهه جو. اسان اهڙو پاڻي ته ڪڏهن پهرين پيتو ئي ناهي. نه بارش جي پاڻي جو ذائقو هو، نه ڪنهن چشمي جو، نه ڪنهن کوهه جي پاڻيء جو، نه ڪا پاتال جڳ جو. هي پاڻي ڪيئن هيو؟ ذائقو ڏاڍو عجيب هو. محبوب مسڪرائي فرمائي، نعيمان! پاڻي تو جيڪو پيتو آ، اهو دنيا جي ڪنهن قسم جو نه، الله جي ذات بابرڪات منهنجي پاڪ آڱرين جو ڪنيڪشن جنت جي نهر سلسبيل سان ڪري ڇڏيو، اوهان جنت جو پاڻي دنيا ۾ پيتو آ. جنت جو پاڻي آڱر مان پياري چئو سبحان الله. انگليان هي فيض پر ٽوٽي پياسي جھوم ڪر. انگليان هي فيض پر ٽوٽي پياسي جھوم ڪر. نديان پنجاب رحمت ڪي هي جاري واھ. منهنجي آقا جو هر ڪمال نرالو. محبت سان پڙھ صلي الله عليه. يا رسول الله. وڏي آواز سان صلي الله عليه. يا رسول الله وسلم عليك يا حبيب. منهنجي مديني جي مير جا عاشق خدا جي محبوب کي الله جي ذات بابرڪات جيڪي ظاهري ڪمالات عطا فرمايا. واھ.